سىرتلاردا ياقتۇرۇپ يەيدىغان چاي تۇخۇمىنى ئۆيىڭىزدىلا قىلىشنى ئۆگىنىۋېلىڭ. چاي تۇخۇمىغا ئامراق دوستلىرىمىز بىر رەقىمىنى، چاي تۇخۇمى بىلەن پەقەتلا خۇشام يوق دەيدىغان دوستلىرىمىز ئىككى رەقىمىنى بېسىپ بېقىڭلار. قانچىلىك دوستلىرىمىز ئامراقكى، بىرلىكتە كۆرۈپ باقايلى. بۈگۈن سىلەرگە چوڭ ئۇستاملارمۇ دەپ بەرمەيدىغان مەخپىي رېتسېپنى بۈگۈن ھەقسىز ئەپ كەلدىم. چوقۇم يۇلتۇز، يۈرەك بەلگىلىرىنى بېسىپ ساقلىۋېلىشنى ئۇنتۇپ قالماڭ، كېيىن ئىزدىگەندە تاپالماي قالىسىز. ئاۋۋال مۇۋاپىق مىقداردا تۇخۇمنى پاكىز يۇيۇۋالغاندىن كېيىن سوغۇق سۇغا سېلىپ، تەخمىنەن بوش ئوتتا 7 مىنۇتتىن 8 مىنۇت ئەتراپىدا قاينىتىپ پىشۇرۇۋالىمىز. تۇخۇم پىشقاندىن كېيىن تۇخۇمنىڭ شاكىلىنى ئۇرۇپ چېقىۋېتىمىز. مۇشۇ نۇقتىغا بەكرەك دىققەت قىلىڭلار، ئەڭ مۇھىمى مۇشۇ شۇ. بولمىسا كېتەرلىك دارى-دەرمانلارنى مىڭ سېلىپ بىر كۈن پىشۇرساڭلارمۇ تەمى ئىچىگە سىڭىپ كىرەلمەيدۇ. ئۇنىڭدىن كېيىن شاڭيې، يەنى خۇش پۇراق يوپۇرماقتىن ئىككى تال، قۇرۇتۇلغان لازىدىن تۆت تال، تېتىم سۇدىن ئىككى قوشۇق تەم بېرىدۇ، رەڭىم سۇدىن ئىككى قوشۇق رەڭ بېرىدۇ. ئۇنىڭدىن كېيىن قارا چايدىن ئىككى قوشۇق ئەتراپىدا سېلىۋېتىمىز. ئۇنىڭدىن كېيىن 15 خىل مەخپىي رېتسېپلىق دارى-دەرماننى ۋىدېئو يۈزىگە چىقىرىپ قويدۇم. چوقۇم رەسىمگە تارتىپ ساقلىۋېلىشنى ئۇنتۇپ قالماڭ. ئەگەر بۇلارنى تېپىشنى ئاۋارىچىلىق كۆرسىڭىز، چوڭ ئۇستامنىڭ چاي تۇخۇم تېتىتقۇسىدىن ئىككى قوشۇق ئەتراپىدا سېلىۋەتسەڭلار بولىدۇ. چوڭ ئۇستامنىڭ چوڭلۇقى بار مۇشۇ چاي تۇخۇمىنى بازارنىڭكىدەك ئوخشىتىپ چىقارسام بولاتتى دېگەن خانىم-قىزلىرىمىز بىر ئىشلىتىپ سىناپ بېقىڭلار، تەمى گەپ كەتمەيدۇ. ئەمدى بۇنىڭغا بىر قوشۇق تۇز، تۇخۇم چىلاشقىدەك سۇ قۇيۇپ، 3 مىنۇت قاينىتىپ، ئوتىنى ئۆچۈرۈۋېتىپ، 2 سائەت دۈملەپ ئىستېمال قىلساق بولىدۇ. مۇشۇنىڭغا ئوخشاش يېڭىلىق دەرسلەردىن 60 خىل دەرس تەييارلىدىم. پەقەت 10 كوي بىلەنلا ئۆگىنەلەيسىز. دەرس تىزىملاتماقچى بولسىڭىز، ئۈندىدار، نازى، 7733، ئېكران ئۈستىدىكى نومۇر شۇ. ئۆگىنىۋالدىڭىزمۇ؟ قېنى ئەمىسە سىزمۇ ئېتىپ سىناپ بېقىڭ.